أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو. هو الله الذي لا الشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. سبحان الله ما شاء الله. لو أنزلنا هذا القرآن على
خشية الله وتلك الأمثال نضربها للناس. ما شاء الله أحسن ما شاء الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك. ما شاء الله. ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. سبحان الله عما يشركون. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما
هو الله الخالق البارئ المصور. ما شاء الله ما شاء الله، أحسن الجزاء، ما شاء الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. ما شاء الله ما شاء الله، حياك الله، أحسنت يا شيخ. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ما شاء الله ما شاء الله، حياك الله، ما شاء الله. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا
فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله. ما شاء الله. ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ما شاء الله ما شاء الله. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. आवाज थोड़ी खोल दे यार, अकूड़ को हटा दे. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. والذي يصلي عليكم وملائكته
وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. ما شاء الله ما شاء الله أحسنت يا شيخ. والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. ما شاء الله ما شاء الله أحسنت يا شيخ. ما شاء الله ما شاء الله. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ما شاء الله أحسنت يا شيخ. ما شاء الله. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. صرف 2 से 3 अशआर माँ की शान में पेश करूँगा। अहिडियां गूड़ियां जगते छावा लभदियां नहीं। अहिडियां गूड़ियां जगते छावा लभदियां नहीं। टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। पुत्र पावे लख जहान तो मंदे ने मावाया खन सारे जग तो चंगे ने। पुत्र पावे लख जहान तो मंदे ने मावाया खन सारे जग तो चंगे ने। और किसे तो इंज वफावा लभदियां नहीं। टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। मंदा मुँह चों बोल जे निकले टोक दियां। है चंगी माड़ी था तो मावा रोक दियां। मंदा मुँह चों बोल जे निकले टोक दियां। चंगी माड़ी था तो मावा रोक दियां।
मुफ्त च ऐडियां नेक सलावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। आखिरी शेर मांदा हाफिज अंत छोड़ा सहनाए आप डिगना आप उठना पैना है। मांदा शाकिर अंत छोड़ा सहना है आप डिगना आप उठना पैना है। मेरा पुत बिस्मिल्लाह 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 दिया फेर सदावा लबावा लभदियां नहीं। बिस्मिल्लाह दिया फेर सदावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। ऐडियां गूड़ियां जग ते छावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं। अस्सलाम वालेकुम।